بەڵێ سلاوتان لێبێ. لە دوای ئەوەی کە حکومەتی ئەڵمانیا سیاسەتێکی نوێی هەیە دژی کۆچبەران و سیاسەتی کۆچبەرانی توند کردۆتەوە، ژمارەیەکی زۆری کوردانی ئێزدی ڕەفز و تەردیان هەیە و زۆربەی زۆریشیان دەترسن دێپۆرت بکرێنەوە. من هاتوومەتە ماڵی یەزیدیا لە کالکار، دەمەوێت لەگەڵ جێگری سەرۆکی ماڵی یەزیدیا بەڕێز کاک جەمال ئیسماعیل چاوپێکەوتنە ئەنجام بدەم، بزانم ئەمان وەکو ماڵی یەزیدیا چۆن دەتوانن هاریکاری ئەو یەزیدیانە بکەن کە دێپۆرت دەکرێنەوە. سڵاوت لێبێ کاک جەمال. کاک جەمال جەناب وەکو جێگری سەرۆکی ماڵە یەزیدیا ئێوە ئاگادارن ژمارەیەکی زۆری یەزیدیا دێنە لای ئێوە ترسی دێپۆرتکردنەوەیان هەیە چۆن هاریکاریان دەکەن ئێوە چۆن هاوکاریان دەکەن؟ دەستپێکێ گەلەک مەمنون هون سەر سەرا و سەر چاڤا بێن قناتێ ڕووداو ئەمە بنسبا مە مە یانی گەلەک ئێزدی داخوازێش مالێت ئێزیدیات کن وەکو مالا ئەزدای کالکا و هەموو مالێت ئێزیدیات تەبعەن ئەف مەرجەعێ وانە لڤێ دەرێ یانی مەترسینەکە مەزن لسەر خەلکێ شنگالێ ڤێ گاڤێ ژی هەیە هەتا ڤێ گاڤێ ئەم هیڤیت کنش حکوومەتا ئەلمانیا ڤێ تەرد و رەفتێ سەر ملەتێ مە بسەکنینێ لیئەنو ئێزدی تیت بینی نە بەس ئێزدیێت شنگالێ بتنێ ئێزدیێت سوریا ژی تەبعەن لوێ دەرێ ئەو ژی کە خەرابویە هەر ئێزدیەکی لدەرەکێ مە دڤێ بڕاستی ژی حەقێ وی بگهێتێ و حەقێ وی بنێ لیئەنو ئەم بەس تێن ئەم مەعیشەتا خوە رەوش بەر حەیاتا خوە ئەمش خەتەریێ دەرتێخن ئەم بێنە ڤێ دەرێم تەرکا ئاخ و ئاڤ و ملک و ئەردێ خوە دن بەس فی سەبیل ئەم بعیشن ئەم هیڤی دکن حکوومەتا ئەلمانیا ڤێ تشتی بسەکنینێ ئەڤ داخوازا مەیە. ئێوە یارمەتیان ئەیەن یانی لەگەڵ حکوومەتی ئەڵمانیا لە پەیوەندی دان؟ تەبعان بالتاکید ئەڤە بەری سەعاتەکێ تێلەفۆنەکیش مڕە هاتیە ڤە ناڤژیش مڕە شاندینە تەنسیقکێ لگەل سەرۆکێ حزبا سی دی ئو ئەم لازمە ئەم بکن ناڤێ ویژی ئەز کارم بیژم ژ بەر ئەو عایلەک ڤەگێڕاینە عراقێ شنگالێ بتایبەت وێ وی عایلی مە بهیستە وێ ڤەگێڕن پشتەڤانیێ لی بکن تەنسیقا مە هەرتم بەردەوامە حکوومەتا ئەلمانیا را وەکو مالا ئەزدای کالکا ئەم پشتەڤانیێ ال ملەتێ خوە بکێن و ئەف هیڤی دکێن ئەف تەرد و رەفد سەر ملەتێ مە رابێ نە بەس ئێزدیێ شنگالێ هەر ئێزدیەکی ال جیهەکێ ئێزدیێ جیهانێ هەموێ ژ بەر هەکە ئێزدیت مرتاح بانە ئێزدیا بەرێ خوە نە دا ڤێ وەلاتێ غەریبێ و تەرکا ئاخ و ئاڤێ خوە نە دان. کاک جەمال سێی هەشت یادی یانزە ساڵەی کۆمەڵکوژی ئێزیدیانە ئێوەش ئەو یادە دەکەنەوە لێرە لە ماڵی ئێزیدیان داوای ئێوە تا ئێستا لە حکومەتی ئەڵمانیا چیە و لە حکومەتی عێراقیش؟ وەڵا ئەڤ خۆش پەیڤ بوو نسبا مە حکومەتا ئەڵمانیا ئەم هیڤی ژی دکین یانی حکومەتا ئەڵمانیا ب جدی سەر جنۆسایتا ئێزیدیا بسەکنێ و نوقتا ددوێژی تی هیڤید مەش حکومەتا عراقێ نەماینە لئەنو هەتانوه تیت بینی ئێزدی هەموو دەربەدەرێن و تشتەکیش مەڕە نەکریا ئەڤ جنۆسایتا ب سەرێ مە هاتی حکومەتا عراقێ بەس 4 ملیۆن دینار قەرراندن خەسساندن تەعویدا ئێزیدیا بنێتێ ویژی نانێتێ هەتا ڤێگا نوقتا ددوێ ئەو ئێزیدیێت کەش ڤێ درێژ ئەوروپا چوین وەکە فیدای شەرڤانێت ئێزیدخانێ شەڕێ داعشێ کرین ڤەش وێژی لستەکل بام هەیە ناڤی چێل زلامی بئدامێ هاتیە شوانجی هنەکا شوانجی ئەمرێ خودێ کریە یەکی شوانجی نوهە گرتینە ژ خەلکێ گوهبەلا ناڤێ ویژی لبامنی نڤیسیە ناڤێ ویژی ڤێ گاڤێ ژی ئەسکارم بخوەندم ها ئەڤەیە ناڤێ وی خێرۆ بەلۆ قوڵۆیە خەلکێ گوهبەلا ناڤێ وی بئدامێ هاتیە مە حکومەتا ئەقلیم کوردستان ژی سەر ڤی ئاوای مە ئەگەهدار کریە ئەم هیڤی و داخوازی دکن یانی زوترین وەقت ئەڤ چێل زلامێ مە کە ناڤێ وان ب نەحەقی ب زلمی باتلی ئەدامێ ناڤ ئەدام ل سەر دانین هەچێ ژی کێکە گرتن وێ ئەدام کن و حوکم کن حوکم تیدە هەو ئەدامە تەبعەن مە دڤێ هەموو دنیا را بە سەر ڤی پلانێ ب دەرەوا سەر مە هاتیە ب کار ئینان مە دڤێ ئەڤ یانی زلامێد مە نەکەڤنە دەستێ حکوومەتا عراقێ دا و تیت بینی حکوومەتا عراقێ ڤە پار 2024 سەد ڕیفاتی مە دامە حەقێ تابوتێد مە نەدان حەقێ وان تابوتا ئەو خەلکێ مە ل کەمپا ئاوارێد کوردستانێ چەب یۆمییا ل پتاتا چغلێ ئەوان چو حەقێ وان تابوتێد خوە دەستێ خوە کریا و ش ئانینە چ هیڤیە مە ژ حکوومەتێ مە یانی ئەو ڕیفاتێد مە سەد ڕیفاتی بدنە مە بەداخەوە مخابن و حکوومەتا عراقێ حەقێ ڕیفاتێد مە تابوتا نەدە چ هیڤیا مە ژ عراقێ هە ت هیڤیە مە ژ عراقێ نینە. کاک جەمال زۆر زۆر سوپاس کە لەگەڵماندا بووی جێگری سەرۆکی ماڵە یەزیدیا لە کالکار بەڵێ زۆر سوپاس منیش ئەگەڕم ستودیۆ بۆ لای ئێوە و گوێتان لێ بوو هەموو ئێزیدیان داوات دەکەن و هەروەها. زۆربەی حیزبەکانی ئەڵمانیاش داوا دەکەن کە بە جدی کار بۆ ئاوەدانکردنەوەی شەنگال بکرێت و هەروەها ئەو یەزیدیانەی کە ژیانیان لە مەترسیایە دێپۆرتی شەنگالێ نەکەنەوە و ئەمەش داوای هەموو کوردانی ئێزدیە لە ئەڵمانیا کە ئەڵمانیا واز بێنێت لە دێپۆرتکردنەوەی کوردانی ئێزدی. بەڵێ.